ہک ݙو چند ٹک ٹاکر ٻئے ہی ودن، میں جنہیں دیاں کنیں وچوں اپݨے خود ڳالھیں سݨی وداں، فلانا بندے ریکویسٹ کیتی ہے، ہاں بھئی میکوں فلانے بندے دے ناں دی ویڈیو بݨوا ݙے۔ یار اوں آکھیا میں ایندا ناں نمی گھندا، میݙے واسطے عیب ہے۔ عیب کیویں وے یار؟ توں کوئی صحابی ویں؟ توں اولیاء ہیں؟ توں کوئی پیر ہیں؟ او تیݙے آلی کار انسان نہیں؟ اوکوں اللہ نہیں بݨایا؟ تیݙے واسطے عیب کیت ہے؟ تیکوں ہیں مقام تے پچاوݨ واسطے اوندا وچ ہتھ ضرور ہے۔ اڄ میݙے 2,82,000 فالوور ہن، جے اگر او بندہ میکوں فالو کیتی ودے، سمجھ اوندا ہتھ ہے پیا۔ اگر او چا گھنے ٻیلی میݙا کٹیا ہک، توں چا گھنے ٻیلی میݙا ہی ہک کٹیا، ایویں سارے ہک ہک چا گھنو، میݙا کیا بچدے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، میں ایں ٹائم چوٹی زیریں دی مشہور ہستی، جنوبی پنجاب دا مشہور ٹک ٹاکر اظہر ہمدانی نال ایں ٹائم ٻیٹھاں۔ اظہر ہمدانی نال کل پرسوں ہک واقعہ تھیا ہے، ویڈیو وائرل تھئی ہے کافی، لڑاند والا مسئلہ۔ تے ایں ٹائم اظہر کنے پچھدے ہیں کیا معاملہ ہا، مطلب ہے کہ سوشل میڈیا دے اتے اتنی ویڈیوز چلین۔ میں اظہر کوں پہلے وی یہ ڳالھ کیتی ہے کہ جتنا لوگ تیکوں سپورٹ کریندے پن، اتنا تے نواز شریف کوں نہیں کریندے۔ تیرے حق اچ اظہر اتنا پوسٹاں آندے پن۔ تے اظہر کنے پچھدے ہیں کہ معاملہ کیا ہا، لڑاند دی وجہ کیا تھئی ہے تے ہݨ کتھاں پہنچیا ودے۔ السلام علیکم۔ وعلیکم السلام عدنان خان۔ اظہر خان، پہلے تے حال احوال ݙیو، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک؟ کوئی سٹاں شٹاں تے نہیں لڳے؟ نہ نہ، بالکل الحمدللہ ٹھیک ہوں، اللہ مہربانی کیتی ہے، بچا تھی ڳئے، بس زبردست۔ اظہر، پہلے تے معاملہ میں جیڑھا نا میکوں افسوس تھیا، تہاݙے نال معاملہ تھیا، لڑاند تھئی ہے، تے ولا ݙوجھا ہے کہ ویڈیو وی انہیں بݨائی ہے۔ اچھا، اے کون ہے چھوہر جیندے نال تہاݙا مطلب معاملہ بݨیے، کیویں معاملہ بݨیے، اے ساری ساکوں ݙساؤ۔ اے سئیں عدنان خان، یونس خان وݙاݨی ہے، رضا خان دا بھتریجا۔ اچھا۔ رضا خان پٹواری ہے، رہ ویندے، چنڳا جوان ہے، عزت دار، اٹھݨ ٻہݨ والا، لیکن اوندا بھتریجا جیڑھا اوندے صرف کم ہن، ہا، ٹک ٹاک، ایں تھئیں، تھئیں کھڑے بس۔ اے معاملہ ساݙا ایں تھیندا پئے، اساں ایکوں ایندے رولے ہیں ڈھیر دفعہ، کتھائیں دفعہ، کنہائیں جہیں توں اساں ایکوں بچائے، بندے کتھاؤ کتھاؤ کنے ایکوں کٹݨ واسطے ہن۔ جلے اساں انہاں دے اڳوں آندے ہاسے، پیش تھیندے ہاسے، بھئی ساݙے علاقے دا، ساݙے وسیب دا، تساں ایں نہ کرو، انہیں ساݙا منہ رکھ گھندے ہن۔ ولا ہیں حساب تے ہک بندہ ٻیا آیا ودا اوچ شریف کنے ایندے نال ویڈیو بݨاوݨ واسطے۔ اچھا۔ او ایندا اتنی دیوانہ ہا کہ ایندے سیم سیم جیویں اے ٹوپی پئی ودے، او اوہو جہیں ٹوپی پا تے میݙے پیج تے ویڈیو کھڑین تھیاں۔ ٹوپی پا تے او ٹک ٹاک بݨیندا ہئی۔ ٹک ٹاک مطلب او بݨیندا، اوں آکھیا میں ایہو جہیں ٹوپی ڳولی ونڄاں، سیم سیم سلو مو بݨیساں یا گانا یا کشے جیر شے۔ تے ایں بندے اوکوں رسپانس نہیں ݙتی، عزت نہیں سی کیتی، تڑھا چھوڑیا سی۔ اے جیڑھا سوشل میڈیا دا حساب کتاب ہے نا، اتھاں لوکیں کوہیں کوں پتہ کائنی، یونس وݙاݨی ہے یا بلوچ ہے یا رمداݨی ہے یا کون ہے، میں پولی ہاں، کون ہاں، کوئی پتہ کائنی۔ اتھاں صرف علاقے ڳݨیندن، ہاں بھئی چوٹی دے۔ جیویں کہ میں اظہر رمداݨی، سارے سݙیندن چوٹی دا۔ چوٹی زیریں دا ہے۔ چوٹی زیریں۔ تو او ہی حساب نال میں سمجھے بھئی تیں اے بلوچیں والا کم نہیں کیتا، جوان کوں تڑھا چھوڑی، سارے سمجھیسن بھئی چوٹی والے سارے بیکار ہن شاید۔ پچھے اساں اتھائیں ساکوں تکلیف تھئی ہے دلی۔ پچھے اساں ویڈیو ایں واسطے پاتی ہے، بندے سارے آہدے پئن بھئی فون چا ماریں ہا توں، تیرے نال ہا توں ونڄیں ہا پیا۔ اچھا، تیں او جیڑھے بندہ او سدھا تیں کنے آیا ہے؟ جا۔ تیکوں سنڄاݨدا ہئی؟ میکوں سنڄاݨدا ہا، میں ٻیٹھا ہم فوجی انتظار دے ہوٹل تے، اوندے دکان بالکل نال ہے۔ ٹھیک ہے۔ میں تاں اپݨے خیال ہے ٻیٹھا ہم، او بندہ ایویں کپڑے چا ٹپدا پیا، اتھاں او ݙیکھ گھدس ٻیلی اظہر تے عابد کھڑن، او آئے پیا۔ جلے آئے پیا، ایہو حال حویلا ݙتس، اوں اتنی معصومیت نال پچھیس ساݙے کنے بھئی ویڈیو میکوں بݨا ݙیندو یا نہ، اساݙا دل ہی ایویں ݙکھݨ پئے ڳئے۔ اچھا۔ اساں تاں بندے نہیں سے، اساں سوشل میڈیا تے اڄ تاݨی کہیں کوں نہ ڳالھ ݙتی ہے، نہ مندا ݙتے سے، نہ کہیں دی قوم نال چھڑائے سے۔ اساں صرف محبتاں ونڈیاں۔ اساں دنیا کوں صرف ٹک ٹاکر نہیں سمجھا، ٹک ٹاک کنے ہٹ کریں پیار ݙتے سے۔ صحیح، صحیح، صحیح۔ اساں اتنی مطلب محبتاں ونڈیاں۔ اساں ولا ایندے خلاف ہک ایہا ویڈیو سٹی ہے بھئی توں جتھوں کنے بندے آون، توں تھوڑا جیہاں لحاظ کیتا کر، قدر کیتی کر، انہاں کوں پیار ݙتا کر۔ ٹھیک ہے، توں چاہ بوتل دا نہ پچھ، انہاں کوں ٻلہایا کر 5 منٹ۔ صحیح۔ اے ہک بلوچکی ثقافت اچ آ ویندے۔ نہیں، اچھا، او کیوں کیتے سی؟ اوکوں ملیا نہیں، مطلب، ہک ساݙے علاقے اچ دشمن جو آ ونڄے ملݨ، اساں اوکوں ٻلہیندے ہیں، حال احوال پچھدے ہیں، چائے شائے، مطلب ہے کہ پچھدے ہیں، کیوں کیتے سی؟ اساݙا بلوچکا علاقہ ہے، الحمدللہ، اساں ایں شے دی اپݨی دی، اے تساں پوسٹاں ساݙے ݙٹھن، جتنی دنیا ساݙے نال پیار ونڈیا، محبتاں ونڈیاں نے، اساں ناچیز اللہ پاک عزتاں ݙیندے۔ او اے رولا پاوݨ واسطے ویڈیو ہݨ بݨ ڳئی ہے، مطلب ایں میکوں کیوں ہٹ کے نہ کوئی فون، نہ کوئی کشے، بھئی ساݙے کنے پچھ ہی سڳدا ہاویں توں میرے خلاف کیوں ویڈیو بݨائی؟ ٹھیک ہے۔ ہک علاقے توں ولا چار وار پہلے دی ڳالھ ہے کہ میں ݙو ترے پالٹیاں کنے بچائم، اچھا۔ جیڑھے ایندے وال کپݨ تاݨی آئے کھڑے ہن۔ ایندے دکان دے اڳوں ریساں ݙتے نے، اے نہیں نکھتا۔ اے کت دا بلوچ آہدے، میں بلوچ ہاں، یہ تو وہ ہے۔ بلوچیں دی ثقافت ہک ہوندی ہے، جتھاں چھوٹا معصوم بچہ ٻیٹھا ہووے یا کوئی عورت آ ونڄے، اوں وار دشمن کوں معاف کر ݙیندا۔ صحیح، صحیح، بالکل۔ جے جیڑھی ڳالھ ہی ہووے۔ تے ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، لیکن اے پروں کنے ویڈیو بݨا کرے، تساں ݙٹھا ہوسی موٹر سائیکل۔ او ٹھیک ہے، او تک وندے ہیں۔ تیں او ویڈیو مطلب اساں ݙٹھے، او تیں ویڈیو بݨائی ہے کہ یونس ایں نہ کریں ہا۔ تے ہوں فوراً ولا او آئن پئے؟ نہ، ولدے ݙیہاڑ آئن۔ میکوں کوئی شے دا علم کائنا، نہ میکوں چت ہا، میکوں تھوڑا جیہاں چتیندا ٻیلی بھئی میں جھیڑا کریساں یا بھڑساں یا کجھ۔ میسج فون کیتا اس پہلے؟ بالکل کشے کائنا۔ میں ٻیٹھا وی، میں نور حضور ویلے ایویں جیویں بندہ چھوٹے ٻال کوں، بھتریجے کوں میں چا کرے آیاں ٻیلی چاہ ونڄ پیندوں، تے بغیر تیاری دے، نہ تیاری نہ کجھ، ایویں ٻیٹھا ہمی تاں او ولا لا ݙتی ٻیٹھا ہمی گیم، اوکوں سمجھیندا ٻیٹھا ہمی ایکوں ایݙے پھیر ٻیلی ایکوں ایݙے پھیر۔ چھوٹے بھتریجے کوں؟ چھوٹے بھتریجے کوں۔ اے آ ڳئے یکدم ایویں بس ویڈیو تاں پہلے کنے بݨدی ودی ہئی۔ اے جلے بھڑاند کرݨ آئے نا، ہک آپ ہا تے ہک ایندا چھوٹا بھرا ہا، تریجھا پتہ نہیں کون ہا، چوتھا بندہ ہا او چنگوانی۔ اچھا۔ انہیں ساریاں تے ایف I R ہی باقی کٹیج ڳئی ہے، تساں ݙٹھے بعد وچ پسٹل چائی ودے ہن، سارا کجھ۔ پسٹل چائی ودے ہن؟ پسٹل چاتی ودے ہن، ویڈیو دے اینڈ which pistol نکلے۔ اتھوں کنے ویڈیو کیوں بݨیندے ہن؟ ایندا مطلب آکھݨ دا اے کہ اساں ڄاݨ ٻجھ کرائیں ویندے پیوں کٹݨ، دنیا کوں پتہ لڳے، لیکن جیکوں عزتاں رب میݙا ݙیوے کوئی کھس نہیں سڳدا۔ اوہا ویڈیو ہیندے ڳل اچ ولی ہے، ہیندا او ویڈیو ایں وجہ کنے بݨیندے، اظہر دی بے عزتی کریسوں ولا۔ بے عزتی کرݨ ویندے پیوں، ٻیلی ایڈوانس ݙس کریں۔ ہݨ ساکوں تاں کائنی ݙسیا پیا، مطلب ویڈیو بݨدی پئی ہے ہک قسم دی۔ دنیا سمجھیسی ٻیلی شاید پہلے کنے بݨا۔ اپلوڈ ہی ولا ہݨ کیتی ہے؟ اپلوڈ انہیں کیتی ہے، ولا اپلوڈ میں وی کیتی ہمی۔ اساں آکھے دنیا کوں ݙکھالوں جو اے کیا بھڑݨ ہن تے کتنا بھڑین۔ اساݙے کٹھے جیڑھا چھوٹا معصوم ٻچہ ٻیٹھا ہا، تساں ݙٹھے ویڈیو اچ، ہر بندے اتھاؤں انہیں کوں نفرت ہی تھئی ہے یونس کنے، اور ٻہوں کافی ساری مخلوق کمال محبت ہن۔ باقی اوندا چاچا رضا خان ودے ہݨ او پوسٹاں لیندا کھڑے، بھائی یونس واسطے بندے آئے ودن، اتنی قتل کریندن، یہ کریندن، وہ کریندن۔ میݙا بھائی تیکوں ڈھیر اوندے قتل تھیوݨ دا ݙر ہے، توں اوکوں تھاݨے پچا ݙے۔ تھاݨے کنے سیف جا ٻی کوئی کائنی۔ ہݨ ایف I R تھی اوندے تے؟ ایف I R اوندے اتے تھئی پئی ہے، اوندے اتے پنج دفعے لڳے لاتھن۔ اور ولا بھڑدیاں بھڑدیاں اساکوں افسوس ایں ڳالھ دا، ہک تاں معصوم ٻال دا۔ اساکوں کوئی کشے کن نہ ماری، نہ ہک چاٹ ماری، نہ کجھ کیتے، نہ بے عزتی کیتی نے۔ او عزت ݙیوݨ والی میݙے رب دی ذات ہے۔ اساکوں نقصان ہک تاں چھوٹے ٻچے دا ہے تے اوندی ڄنگھ تے ذرا چڑھ ڳن۔ ݙر ہی ڳیا ہوسی۔ ݙر ہی ڳیا ہوسی، ولا اتھوں اساں ہی پچھے بزدل تھئے ڳیوں یکدم۔ تے ݙوجھی ڳالھ، او فوجی انتظار جیندے ہوٹل تے ٻیٹھے رہندوں، اوں شودے دے پلیٹ بھنی ڳئی ہے، اوندا نقصان تھئے، پھٹا ہک ترٹ پئے، ولا ڈش رکھی پیا، شودا غریب بندہ ہے ہر کوئی اڄ دے دور اچ۔ اے اسیں بدمعاشی دے تاݨ تے یہ تے وہ، اساں یہ کریسوں، کیا ہݨ سمجھ نہیں لڳدی کیا تھئی۔ اچھا، اتھاں تہاݙے دوست وی تے نال ہوسن، ٻیٹھے ہوسن؟ میݙا کٹھے ہک دوست ٻیٹھا، او ایں حساب دا دوست ٻیٹھا، مطلب جیویں کوئی بندہ آندے ویڈیو بݨا ݙے تے یہ وہ، اساں جیویں محبت ونڈیندے پئے سے، بھئی چاہ دا آکھی ٻیٹھوں، چاہ پی گھنوں، ولا تیکوں بݨا ݙیندوں۔ اچھا، اچھا، اچھا۔ تے انہیں ساکوں کلہا ہی ݙیکھ کریں وار کیتے، اگر کوئی ساݙے کٹھے دوست ہوندے، جیویں جیویں ݙینہہ تھیندے آندا، ساݙے کٹھے ماشاءاللہ رش لڳدے آندا۔ ٹھیک ہے۔ اساں محبتی بندے ہیں، ساݙے ݙینہہ دنیا آندی، اساں کݙاہیں کہیں کوں انکار تے نہیں کیتا۔ صحیح۔ تساں بھئی نہ ہو، اساں تاں welcome کریندے ہیں۔ تے ایں سویر سویر the time he ایہو مشن کیتے بھئی کلہا ہوندے، ایندے اتے حملہ کر گھنسوں، وار کر گھنسوں۔ اچھا، ہݨ اتنا اساں پوسٹاں جو ݙیہدے پیوں تیری، مطلب ہے کہ لوگ اظہر ہمدانی، مطلب ہے کہ بڑے جیڑھا نا تعریفیں اچ پوسٹاں لئی پئن۔ تے اے آپ کریندے ٻیٹھو، کہیں کوں آہدے ٻیٹھو یا لوکیں دی محبتاں ہن؟ اے عدنان بھائی، لوکیں دیاں محبتاں ہن، اتنی بندیاں کوں اساں ہکی ویڈیو بݨا تے ہٹ تے سڳدوں، بھلے کہیں کوں غلط ڳالھیں نہ کرائے، کہیں کوں آکھ تے نہیں سڳدے ساݙے بارے کرو۔ صحیح، صحیح۔ ہک اساں تہاکوں پتہ ہے صرف برانڈ نسے، نال چنڳے انسان ہووݨ دا اساں ثبوت ݙتے دنیا کوں۔ اساں دنیا کوں صرف ٹک ٹاک تک نہیں رکھیا، اساں انہیں کوں ٻلھائے، اساں انہیں دا حال حویلہ پچھے، حسب توفیق انہیں دی سیوا کیتی ہے۔ صحیح، صحیح۔ ایندا مطلب اے کائنی ہݨ کوئی میں ٹک ٹاکر بݨ ڳیا، تیݙی وجہ کنے، اوبے دی وجہ کنے، میکوں ساریاں سپورٹ کیتی ہے۔ ٹھیک۔ ولا میں ایہو مین وݙا تھی کریں، ولا ساریاں کوں آکھاں بھئی میں ہݨ وݙا سٹار بݨ ڳیا، میں تہاکوں نہ ملساں، یہ کریساں، وہ کریساں، میݙے نہیں مر ونڄݨے۔ صحیح، صحیح، اے تے ڳالھ۔ اچھا، ہݨ معاملہ، چلو، اے تک تے ساکوں پتہ لڳ ڳئے، ہݨ معاملہ اڳوں کہیں تک ویسی، ٹھپ تھیسی، مطلب ہے کہ کیا تھیسی ہݨ؟ اساکوں عدنان بھائی تکلیف ہے صرف ساݙے بلو بھتریجے دی، جیندی وجہ کنے اساں اے بندے ڈھیریں کوں فون ماری پیا، لغاری آئے ودین، ڈھیر سارے آئے ودین، بھئی صلح کرو، صلح چنڳی شے وے، اور صلح واقعی چنڳی شے وے، میں کریساں، لیکن اپݨا بدلہ چا کریں۔ اے میں شریعام آہدا۔ کیا بدلہ کیا چیسیں یار توں؟ بدلہ ہوندا اے چیسوں، او آپ وال منوائی آوے، ایندا بدلہ ہے پیا، میں مچھاں من گھنساں۔ او مچھاں نال منوائی آوے، ولا بدلہ ہے پیا، میں اوندے بھر بھٹے من گھنساں۔ نہیں، ولا مطلب ہے کہ پکڑ تے پھڑسو تساں؟ میں شریعام آہدا ٻیٹھاں، میں نہ کٹیساں، نہ مریساں، میں اوندا ایہو سافٹ ویئر اپڈیٹ کریساں، میں ایندا ایکوں گنجا کریساں، ٹک ٹاک تے کوئی شرمسار کریسوں۔ اے دنیا کوں ایں نہ کرے ودا، میں بلوچ ہاں، میں اے ہاں، او ہاں۔ ایکوں بلوچیں دی کتری دا پتہ ہی کائنی، بلوچ ہوندی کیا شے وے۔ اچھا، او تے چلو، اے ہݨ توں آہدا بھئی میں بھئی وال کٹیساں، فلاں فلاں کٹیساں، اگر ویسے مطلب ہے کہ صلح دا جیویں حکم ہی ہے، اگر او ویڈیو بݨا گھندے، اگر آہدے یار اظہر مطلب غلطی تھی ڳئی ہے یا مطلب میں صلح کرݨ چاہنداں، ول پچھے؟ صلح ہک شرط آ ہے بھئی او ویڈیو بݨائی آوے، اتھاؤں کنے وال کٹی آوے اپݨے آپ۔ لازمی وال کٹے؟ ہتھ نال وال اپݨے کٹ کری آوے، ولا ویڈیو پاوے، سنگت میں میری سارے جیڑھے ہن، اساں ویندے پیوں اظہر رمداݨی کنے معافی منگݨ، اوندی قوم کنے معافی منگݨ، میں اے وال کٹویندا پیاں، پچھے معافی منگݨ ویندا پیاں۔ ایں حساب نال آوے پیا، ساݙی کوئی جھیڑا کائنا ہوسی، واللہ عالم اساں ایکوں بخش ݙیسوں۔ لازمی، مطلب، اچھا، اگر مطلب ہے کہ توں ایویں آکھ ݙیویں یار، اچھا، چھوڑ، میں معاملہ رفع دفع کرینداں، بھلی یار، مطلب ہے کہ اچھی ڳالھ نہیں، بھڑاند چھڑاند یا جیڑھا کجھ وی، تے لوک زیادہ محبت کریسن تیݙے نال۔ لوک زیادہ محبت کریسن، بے شک تہاݙی ڳالھ ٹھیک ہے، لیکن کل کوں کہیں بندے تے تک نہیں ٻدھݨی، بھلی میݙے وݙے ودن معافی منگ ہوسن، میں ولا ایویں ودا رہساں۔ ایکوں سبق نہ ملسی۔ اچھا۔ لیکن انسان کوں تھوڑا جیہا احساس ہووݨا چاہیدا ہے، سبق ملݨا ضروری ہے، بھلی میݙے نال کیا تھئے۔ اچھا، اگر او ایف I R وغیرہ بھگتیندے، اے چیزاں کریندے ول؟ اے او صلح واسطے نہ ہوسن، تہاکوں ایف I R بھگتاوݨی پوسی، اوندے تے پنج دفعے لڳے لاتن۔ اور لازمی چیسی سہی، اوندا حق ہے، پسٹل چاہیے اوندا شرعام۔ اچھا، کیندے کیندے اتے دفعے لڳے پن؟ یونس ہے، یونس دا بھائی ہے، ٻیا اوندا ملیر آ ہک، او نامعلوم ہے، جیڑھا چوتھا بندہ ویڈیو بݨاوݨ والا پرویز چنگوانی، اویس دا بھائی۔ پل 13 تے موبائلیں دی دکان ہے، لیکن اساکوں افسوس ایں ڳالھ دے، پوری دنیا تے ساݙیاں ویڈیو چلدیاں کھڑیاں، ساݙے نال زیادتی تھئی پئی، پولیس والیاں ساݙے ہک قدم ہی نہیں چاتا، اساکوں افسوس تھیندے۔ پولیس والے کوئی مطلب پیش رفت نہیں کیتی؟ اساں جیڑھے ویلے ڳیوں پولیس دو، بھائی کوئی رٹ مارو، کوئی کشے کرو، کوئی چکر لاؤ، کوئی وٹھو، کوئی پتہ کرو، ہن کتھاں، کوئی پتہ تاں لڳے، پولیس اندھی کھڑی ہے۔ شام کوں ویندے پیوں، سویرے ویندے پیوں، میݙا فلانا کم ہا، میݙا اے کم ہا، تیݙا کت دا کم ہے؟ ایس ایچ او کوں آہدو تساں یا کہیں ٻئے کوں؟ اساں ایس ایچ او کوں ملیوں، فاروق صاحب انہیں ذمے لا ݙتے، جیڑھا ساݙا تفتیشی ہے حفیظ خان، او ساکوں کال لا کے میݙی ملتان پیشی ہے، میں ویندا پیاں۔ اتھاں ڳئے، میں اڄ رابطہ کیتے، یار میں اڄ آ نہیں سڳیا، سویرے ہوساں۔ اساکوں ہیں ڳالھ تے رکھی کھڑن، لیکن اتوں کنے آئی جی پنجاب انہیں کوں مطلب آکھ ݙتے۔ ہک آئی جی پنجاب آکھ ݙتے؟ آئی جی پنجاب انہیں کوں آکھ ݙتے بھئی جلدی کنے جلدی او کرو، سنبھالو اینکوں کیس کوں۔ اچھا۔ نکڑے معصوم ٻال دی وجہ کنے ولا اوندے ہتھ اچ شرعام پسٹل ہے۔ اساݙی تساں انسانیت نہ ݙیکھو جو اساں کتنی چنڳے ہیں۔ تساں صرف اپݨا کم کرو جیڑھا پروف ہے انہاں کنے۔ او پسٹل چائی ودے، ظلم کیتے سی، تشدد ان کیتے سی، نکڑا ٻال ٻیٹھا، تساں ایں وجہ کنے پکڑو اوکوں۔ تساں بے شک ساکوں نہ ݙیکھو بھلی اے کینجھا بندہ ہے، کون ہے، کیا کریندے۔ صحیح، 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 صحیح۔ چلو یار، میں ایں چیز دی مذمت کرینداں کہ اظہر نال جیڑھا کجھ تھیا، اچھا نہیں تھیا۔ تے میں اے ولا وی ریکویسٹ کرینداں اظہر کوں بھلی جتنا جلدی تھی سکے معاملے کوں ختم کرانا چاہیدا، کیونکہ اپݨے علاقے دی ڳالھ ہے۔ تے باقی تساں سب کمنٹ اچ ݙساؤ کہ اڳوں کیا تھیوݨا چاہیدا ہے۔ تے اظہر نال انشاءاللہ اڳوں ملاقات کریندے رہ ویسوں، اڳوں ویڈیوز بݨیندے رہ ویسوں۔ فی الحال اے جیڑھا معاملہ چلدا پیا، میں کہ اے ڈسکس کروں، پتہ کروں کہ معاملہ ہے کیا۔ ٻہوں سارے لوکیں کوں حالی اندر دے ڳالھیں کیا تھیندا پیا، کیا معاملہ ہے، پتہ کائنی۔ کیونکہ اظہر جنوبی پنجاب دا، سرائیکی دا ایں ٹائم ماشاءاللہ اچھے خاصے پہچان رکھدے، اچھے خاصے فالوور ہن اور لوگ فالو کریندن، لوگ ݙیہدن، اچھا انٹرٹین کریندے۔ تے میں چاہندا کہ معاملے کنے جلدی کنے جلدی فری تھی تے اپݨی جیڑھے نا ویڈیوز دی طرف آوے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیوز وچ ملسوں انشاءاللہ۔ میں ہک ڳالھ کرݨ چاہنداں عدنان بھائی، میں ساری عوام کوں ایہو کجھ آکھݨ چاہنداں، چاہے بندے دے 5 ملین فالوور کیوں نہ ہوون نا، عزت معنی رکھدی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ عزتاں میݙا ݙیندا بے شک رب ہے، لیکن ہوندی سب شے تیݙے اتے ڈیپینڈ ہے، توں بندیاں کوں کیا ݙے سڳدیں۔ صحیح۔ جیڑھی شے ݙیسیں اوہا گھنسیں۔ اے دنیا دا دستور ہے۔ ہݨ کہیں دے 20 ملین فالوور ہوون، او ہووے، مثال ہک تہاکوں ݙیندا پیاں، انڈیا دا، اساں اوکوں مل ہی نہیں سڳدے، ساݙے کہیں کم دا ہے۔ ہک اوور آل مثال ݙیندا پیاں، مطلب کوئی بندہ ملݨ آوے تاں اوکوں ملو تساں۔ اوکوں ملݨے۔ صحیح، صحیح۔ ہک ݙو چند ٹک ٹاکر ٻئے ہی ودن، میں جنہاں دے کنیں وچوں اپݨے خود ڳالھیں سݨی وداں، فلانا بندے ریکویسٹ کیتی ہے، ہاں بھئی میکوں فلانے بندے دے ناں دی ویڈیو بݨوا ݙے۔ یار اوں آکھیا میں ایندا ناں نہیں گھندا، میݙے واسطے عیب ہے۔ عیب کیویں وے یار؟ توں کوئی صحابی ویں؟ توں اولیاء ہیں؟ توں کوئی پیر ہیں؟ او تیݙے آلی کار انسان نہیں؟ اوکوں اللہ نہیں بݨایا؟ تیݙے واسطے عیب کت ہے؟ تیکوں ہیں مقام تے پچاوݨ واسطے اوندا وچ ہتھ ضرور ہے۔ صحیح۔ اڄ میݙے 2,82,000 فالوور ہن، جے اگر او بندہ میکوں فالو کیتی ودے، سمجھ اوندا ہتھ ہے پیا۔ اگر او چا گھنے ٻیلی میݙا کٹیا ہک، توں چا گھنے ٻیلی میݙا ہی ہک کٹیا، ایویں سارے ہک ہک چا گھنو، میݙا کیا بچدے؟ صحیح، صحیح۔ ایویں ڳالھ ہے کہ اگر نوکر ہن تے سردار ہے، اگر فین ہن تے بندہ سٹار ہے۔ ایویں نا؟ تے ویسے وی انسانیت ہووݨی چاہیدی ہے کہ کوئی بندہ ملݨ آوے، اوکوں ملو، در تے اگر دشمن وی آوے، اوکوں وی پیار نال ملو، اوندے کنے کھاوݨ پیوݨ دا پچھو، کوئی چائے پلاؤ۔ تے ایویں ہی ہے، ولا ݙوجھا ہے کہ ساݙا تے علاقہ جیڑھا نا بلوچکا ڳݨیا ویندے، اتھاں دشمن تے آوے اوندی وی عزت قدر کیتی ویندی ہے۔ تے باقی ڳالھیں تساں اظہر the interview سݨیے وے، تے انشاءاللہ اڳلی ویڈیوز اچ کہیں ٻئی طریقے انشاءاللہ اظہر نال ملسوں۔ فی الحال اپݨے ہوسٹ عدنان نجم کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔